السلام علیکم و رحمت الله و برکاته. امروز میخواهم یک چند خوابه را تعبیر نمایم که بسیار از دوستان ما سوال میدهند. زنا و یا اینکه جماع کردن. اگر ببیند با زنی خود یا زنی دیگری از عقیب و در دوبر جماع کرد، مرد بدعتگذار است و در صدد کاری ناروا است که به مصلحت او نیست و سنت و روش پیامبر خدا صلی الله علیه و سلم را رعایت نمی کند. و اگر ببیند با مادر یا خواهر یا فرد دیگری که بر او حرام است جماع کرد، مهر و علاقه خویشاوندی او قطع می‌گردد و طرف او چی زنده باشد چی مرده دلیل بر غم و اندوه است. و بعضی از معبران میگویند اگر طرف زنده باشد از او خیر و نیکی می‌بیند و ممکن است که با سفر حج برود. اگر ببیند با زنی که مرده است جماع کرد، غمگین و مستمند می شود. و اگر ببیند که با زنی مردی بیگانه جماع کرد، کاری که از آن کاملا ناامید شده است انجام می دهد. اگر ببیند با جوانی ناشناسی که میان ایشان خصومت و دشمنی است جماع کرد، خصومتشان تبدیل به مهر و محبت می شود و از او خیر و نیکی می بیند. و اگر آن جوان آشنا باشد بر او پیروز می گردد. اگر ببیند با مردی پیر جماع می کرد، از بخت خود خیر و نیکی می بیند. تزویج، ازدواج کردن. اگر کسی در خواب ببیند که زن گرفت، شرف و بزرگی پیدا می کند و اگر عصب و مجرد باشد با زن ثروتمند ازدواج می کند. و اگر ببیند زنش را طلاق داد، شرف و بزرگی را از دست می دهد. و اگر ببیند با زنی که مرده است ازدواج کرد و با او هم بستر شد، از ملک و مال آن زن چیزی به او می رسد. اگر ببیند با آن زن هم بستر نشد، چیزی کمی از مال او را به دست می آورد. اگر زن در خواب ببیند مرد با او ازدواج کرد و در خانه زن با او هم بستر شد، مال آن زن کاهش می یابد یا حال و وضع او دیگرگون می شود. و اگر مرد ببیند که زن گرفت ولی آن را ندید و اسمش را ندانست، اجلش نزدیک شده است. و اگر زن را ببیند و خانه ناشناس باشد و آن خانه متعلق با مرده باشد و آن مرده با آن زن هم بستر شود، آن زن نمیرد. و اگر آن خانه آشنا باشد به مال آن زن نقصان و کاهش وارد می‌گردد. مخنث. اگر کسی در خواب ببیند مخنث شده است و خود را مثل زنها آرایش کرد، به بلای گرفتار می شود. اگر ببیند با مخنث ها نشسته است، با افراد فاسد و بدکردار دوستی و معاشرت می کند. درد کردن اعضاهای بدن. اگر کسی در خواب ببیند که همه اعضای او درد می کند، اموالش را از دست می دهد. و اگر ببیند سرش درد می کند، بسیار مرتکب گناه می شود و باید توبه کند و صدقه بدهد. خدای متعال می فرماید پس هر یکی از شما که بیمار و یا در سر او آزاری باشد که نمی تواند در مراسم حج سر بتراشد، پس کفاره آن روزه بگیرد و یا صدقه بدهد یا قربانی کند. و اگر ببیند پیشانیش درد می کند، در دینش فساد و خرابی روی می دهد و به غم و اندوه دچار می شود. و اگر ببیند چشمش درد می کند و در آن دواره به سوی حق راهنمایی می شود. و اگر ببیند گوشش درد می کند، از همه حرف زشت و فحش می شنود. و اگر ببیند بینی او درد می کند یا کنده شده است، از بزرگان به او زیان وارد می گردد. و اگر ببیند زبانش درد می کند یا نقص و یا عیب در زبانش پیدا شده است، سخنی می گوید که موجب وبال و کیفر برای اوست. و اگر تاجر این خواب را ببیند
дар муомила ва тиҷорат дурӯғ мегӯяд ва агар бубинад забонаш буридааст, солеҳ ва порсо мешавад ва агар бубинад комаш дард мекунад ва варам кардааст, ҳақиқатеро мункир мешавад ва агар бубинад даҳонаш дард мекунад, бисёр ғам ва ғусса мехӯрад ва агар бубинад гарданаш дард мекунад, амонате ба ӯҳдаи ӯст ва онро ба соҳибаш рад намекунад ва агар бубинад дилаш дард мекунад, сангдил ва бераҳм аст ва агар бубинад шикамаш дард мекунад, моли ҳаром мехӯрад ва агар бубинад пӯсташ дард мекунад, ба ҷиҳати бастагони худ ба баранҷ ва озор дучор мешавад ва агар бубинад ҷигараш дард мекунад, бар фарзанди худ меҳрубон аст ва алоқа дорад ва агар бубинад дасташ дард мекунад, ба ҳамсоя ё бародари худ ҷафо ва бадрафторӣ мекунад ва агар бубинад ки соқи пояш дард мекунад, ба хешон ва бастагони худ ҷафо ва бадрафторӣ менамояд ва агар бубинад ангуштонаш дард мекунад, ҳамсари худро меранҷонад ва ғамгин месозад ва агар бубинад авраташ дард мекунад, муртакиби фасод ва ҳаром мешавад ва агар бубинад мақъадаш дард мекунад, низ далел бар фасод аст ва агар бубинад суринааш дард мекунад, ба бастагони худ ҷафо ва бадӣ мекунад ва агар бубинад пояш дард мекунад, ба зердастон меҳрубон нест ва ононро таъқиб мекунад ва агар бубинад тани ӯро доғ кардан, мол ба даст меоварад. ин буд якчанд хобе ки мо таъбир намудем. боқӣ сарбаланду пирӯз бошед. худованд нигаҳбонатон буд.